আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। বিসমিল্লাহির রহমানির রহিম। Maulana Abdur Rahim Pachhami رحمة الله عليه، ايپيسوڊ نمبر 29. ان ايپيسوڊ ۾ مولانا جي رحمدلي، معافي، پسند ۽ ناپسند تنهن جي سلسلي ۾ انشاء الله ڳالهه ٿيندي. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه نهايت رحم دل هئا، احسان ڪندا هئا ۽ پيٽ ٻاريندا هئا. مولانا رڳو انسان مٿي نه بلڪه جانور مٿي، پکي پرندي مٿي پڻ رحم ڪندا هئا. تنهن جا اموڪ واقعا مولانا جا آنکي سامهان بيان ڪري مچائيندا. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه موٽين ڳوٺ ۾ جا نڪريا، ميان جي آمند جيڪو هنٽاڻي باراثر ۾ ئي، انهي ڀيرا اٺ تي سوار هئا. اٺ هڪل ايندل ميان جي آمند باراثر وارا هئا. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه پٺيان ويٺا هئا. موٽي مان نڪريا لڙي ويا تي ميان جي آمند باراثر وارا بيان ڪيئين ٿا جي راستي ۾ واٽ ۾ مون اٺ کي ڀڄايو ۽ تنهن لاء ڪري مون اٺ کي جيڪو سيپٽ هو لٺ وئي مون وٽ هو ٻه تري هيا جي اٺ ڀڄي جپارو پڄي ته مولانا عبدالرحيم بڇمي چيو جو اٺ کي هڻ نه ڀلي پنڊ جي چال ۾ هراران هليو هلي ڪي واندو ناهي. ته ميان جي آمد چيو جي مولانا اٺ کي جيڪڏهن ڊوڙائينداسين ڪي نه ته سانجهي ٿي ويندي ني پان کي موڙو ٿي ويندو. تنهن لاء ڪري ٿورو گهڻو هڻي نه اٺ کي ڊوڙايان ٿو جي پان جلدي پڄي هلون. مولانا چيو هي بي زبان جانور ان مٿي ظلم نه ڪيو کپي. پان ان مٿي سوار اهيون هڪڙو ته پان کي کڻي نه پڄائي ٿو، پان جو بار سهن ڪري ٿو ۽ مٿان وري پان ان کي ڪٽيون ماريون ڊوڙايون ته ان کي تڪليف ٿيندي ته ان کي ڊوڙائي نه، هي پان کي کڻيو هلي، جر پڄائي تر پڄائي بري آرام سان هليو هلي، ان کي تڪليف نه ڏي. پوء مولانا چيو جي پان جي پٺئين مٿي ڪو چڙهي ۽ پان کي جيڪڏهن سيپٽ هڻي ته ڪيتري پان کي تڪليف ٿئي ته هن بي زبان اٻول جانور کي ماريو نه کپيو. انهيء طرح جو هڪڙو ٻيو واقعو هي آهي جي مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه لڙيين ڳوٺ جي سائيٽ ۾ ڪٿي آڙ تي هئا، نماز پڙهيا تي مغرب جي سانجهي جي نماز ۽ مولانا جا ساٿي هڪڙا ٻيرا هئا لڙيين جا حاجي ڪمال ته انهي چار تتر ڳيڙو هو شڪار ڪيائون يا کاوڙي مان پئسي سي ڳنهي آيا هئا. تتر جيڪو هئا اهو پڃري ۾ پوريا پيا هئا. جير مولانا نماز پڙهيا سانجهيء جي، تير تتر جيڪو آهي انهي رڻي ڪيو، تتر ٻوليا ته اهو آواز پکين جي تترين جي مولانا جي ڪني ۾ پڳي. نماز پڙهي جي سلام ڦيريون تر مولانا صاحب حاجي ڪمال کي چيو جي انهي پکين کي آزاد ڪري ڇڏ، پڃري مان ڪڍي ڇڏ. حاجي ڪمال چيو مولانا مشڪل سي ته انهي کي پڪڙيا ۽ ڪه مڏ ٻڏا ته ڳيڙا انهي کي ۽ چئو ته انهي کي ڇڏاريائون آزاد ڪري ڇڏيان پوء کائينداسين ڪورو. ان زماني ۾ کاڌي جا پڻ وڏا سور هئا، تڪليفون ويون، ماڻهو شڪار ڪري کائيندا هئا. ته مولانا چيائين جي انهي کي تون آزاد ڪري ڇڏ، ويچارا هيتريون رڻي ڪيائين ٿا پڃري ۾ پوريا پيائين ته تون انهي کي ڇڏار. پوء مولانا پنڊ هڪ هڪڙو ڪري ۽ انهي پکيء کي تترين کي آزاد ڪيائون، پڃري مان ٻاهر ڪڍيائون. جير تري تتر ٻاهر ڪڍي لاٿو، هڪڙو بچيو. تر حاجي ڪمال چيو، مولانا هڪڙو ته ڇڏاريو. تر مولانا چيو، هڪڙي مان ٿيندو ڪرو، ان کي کوٽو روڪي ڪرو ڪيون، ان مان هٿ ڪڍو. پوء ان کي پڻ مولانا جيڪو آهي پڃري مان آزاد ڪري ڇڏيو. تي مولانا جي رحم دلي هئي، جي پکين لاء ڪري پڻ پيٽ ٻاريندا هئا، اٺين لاء ڪري پڻ پيٽ ٻاريندا هئا. انسان مٿي ته مولانا رحم دل هئا، تنهن جي پان کي هيء خبر رهي، جي جنهن انسان زندگي ڀر ستايو، تڪليفون ڏنيون، ڏک ڏنا، جيل ۾ پورايو، پڻ جير هو ماڙو سامهان هلي آيا ته مولانا ڪين بدلو نه ڳڻو، بلڪه انهي مڻي کي معاف ڪري ڇڏيائون ۽ مڻي کي ڳلي لڳايائون. هاڻي مولانا کي ڪورو پسند هو، ڪورو ناپسند هو، تنهن جي باري ۾ ڳالهه ٿيندي. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه تفسير ۾ قرآن جي تفسير جو ڪو ۽ تنهن ۾ تفسير ابن ڪثير تنهن کي پسند ڪندا هئا. مولانا ابوالڪلام آزاد جي جو ڪتاب ترجمة القرآن ۽ تفسير تنهن کي پڻ مولانا پسند ڪندا هئا. شاهه رفيع الدين جو ترجمو جيڪو قرآن جو آهي تنهن کي پڻ مولانا پسند ڪندا هئا. تنهن کان سواء ٻيون تفسيرون آهن تنهن کي مولانا پسند ڪين ڪندا هئا. اڳي جيڪو علماء گذريا انهي علماء ۾ جا شيخ الاسلام علامه ابن تيميه، پوء انهي جا شاگردن خطابي علامه ابن القيم، حافظ ابن حجر رحمهم الله جميعا انهي ٻنهي کي مولانا پسند ڪندا هئا. پٺيان جيڪو علماء آيا انهي ۾ مولانا پسند ڪندا هئا شيخ الاسلام علامه محمد بن عبدالوهاب نجدي رحمة الله عليه کي ۽ شاهه اسماعيل شهيد رحمة الله عليه کي ۽ شاهه اسماعيل شهيد رحمة الله عليه جي ڪتاب تقويت الايمان مولانا کي گهڻي پسند هئي ۽ مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه شاهه اسماعيل شهيد جي ٻئي هڪڙي ڪتاب صراط مستقيم تنهن کي پسند ڪين ڪندا هئا ۽ چوندا هئا اهي ڪتاب جيڪو آهي تنهن ۾ پيري مريدي جو ذڪر آهي ۽ جنهن پڻ عالم پيري مريدي جي باري ۾ ٿورو گهڻو لکيو ته اهو جيڪو آهي اهڙي دلدل ۾ ڦسي ويو، اهڙي گپ ۾ گچي ويو جو نڪري نه سگهيو. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه پنڊ کي حنفي، شافعي يا مالڪي اهڙو ڪنهن قسم جو نالو ڪين ڏيندا هئا ۽ پنڊ کي اهل حديث پڻ انٽڻ ڪين چوندا هئا، بلڪه مولانا شروع ۾ پنڊ کي خالي مسلمان چوندا هئا ۽ فرمائيندا هئا جي الله تعاليٰ پان کي مسلمان چئين ته ٻيا نالا رکي پان ڪرو ڪيون. پوء 1375 هجري ۾ مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه پنڊ جي جماعت کي اهل حديث جماعت ۾ ملايو. پوء جي گجرات ۾ سورت ۾ هڪڙو جلسو ٿيو، جنهن جلسي ۾ مولانا يوسف سوتا صاحب ويا هئا. مولانا يوسف سوتا صاحب جڏهن پاڇا آيا ته مولانا عبدالرحيم پڇمي پڇيو جي مولانا عبدالوهاب جيڪو آروي پنٽاڻي اهل حديث جا صدر هئا، هو اوهان سان مليا ملاقات ٿئي ڪه نه ٿئي؟ ته مولانا يوسف فرمايو جي منهنجي ملاقات ناهي ٿئي. ته مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه چيائون جي ڀئي اسين ته ان لاء ڪري واٽ نهاري ويٺا آهيون اني هو پان کي سامهون ڌيان نٿا ڏين. پوء وري جڏهن اجلاس ٿيو تڏهن مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه حزب الله جماعت جيڪو وئي انٽاڻي ان پنهنجي جماعت کي جماعت اهل حديث ۾ شامل ڪيو اني پوري جماعت ممبئي جي جماعت ۾ شامل ٿي وئي ڪلا جو انٽاڻي گجرات جيڪو ممبئي جو حصو هو. مولانا عبدالرحيم پڇمي سيرت جي ڪتاب ۾ سيرت نبوي جيڪو علامه سيد سليمان ندوي جي آهي تنهن کي پسند ڪندا هئا. ندوة العلماء جا ٻيا علماء جيڪو رهيا جيئن مسعود عالم ندوي، عبدالسلام ندوي تنهن کي پڻ مولانا پسند ڪندا هئا. علامه شبلي نعماني رحمة الله عليه جو واکاڻو ڪندا هئا ۽ خاص طور پر ان جي ڪتاب الفاروق مولانا کي پسند هئي. مولانا عبدالرحيم پڇمي وحدت الوجود ان عقيدي کي خراب، برو ۽ ڪفر جو عقيدو سمجهندا هئا ۽ جيڪو پڻ انسان وحدت الوجود جو قائل آهي ان کي ڪافر چوندا هئا. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه سنڌي مولود کي ناپسند ڪندا هئا ۽ سنڌي مولود جا مولانا ڇهه نقصان ڳڻائيندا هئا. پهريون نقصان هي جنھن ۾ شرڪيه الفاظ ۽ شبد وين ٿا شرڪ وارا يعني رسول الله صلي الله عليه وسلم ۽ ٻئي انسان جي تعلق سان ان ۾ غلو وي ٿو حد کان وڌاري جيڪو ماڻهو آکاڻو ڪئين ٿا. ٻئي نمبر مٿي نبي صلي الله عليه وسلم مٿي ڪوڙ گڙي ۾ اچي ٿو جيئن ته چئي ۾ اچي ٿو ٻڌي موڙ محمد کي صديق يار سچي يعني نبي صلي الله عليه وسلم کي حضرت ابوبڪر صديق جو ڪنهن موڙ ٻڌيو اهڙا اکر چئي ۾ اچين ٿا ۽ پوء امهات المومنين يعني نبي صلي الله عليه وسلم جون زوجات گهر واريون جيڪو هئي تنهن جي باري ۾ پڻ بهتان ۽ الزام گهڙي ۾ اچين ٿا جيئن ته چئي ۾ اچي ٿو بي بي چڙهئي بنگلي تي بي بي چڙهئي بنگلي تي اهڙا اکر جيڪو اهي ازواج مطهرات جي باري ۾ نبي صلي الله عليه وسلم جي گهر وارين جي باري ۾ چئي ۾ اچين ٿا جيڪو غلط آهي. چوٿون نقصان هي آهي جنھن ۾ جيڪو آهي راڳ ويھي ٿو اني راڳ جي ذريعي جيڪو آهي ماڻھو جا خيال جيڪو رھيا اھو ڀڙڪين ٿا انسان جي اندر جيڪو شھوت پيدا ٿئي ٿي اني پنجون نقصان هي آهي جي ھڪ ٻئي جو ان ۾ ماڻھو مقابلو ڪين ٿا ھو چئي آئون اڳيان وڌان ھو چئي آئون اڳيان وڌان اني مولود پڙھي وارا مقابلو ڪين ٿا ھڪ ٻئي نو وڌيلا ڪري جيڪو آهي ايل فيل اکر جيڪو آهي سي پڻ مولود ۾ ڪڇين ٿا. ڇٺو نقصان هي آهي جي ماڻھو ان کي ثواب جو ڪم سمجھين ٿا. اني حالانڪ هي جيڪو وستوري بدعت آهي ثواب جو ڪم ناهي. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه اٺ مٿي سفر ڪرڻ پسند ڪندا هئا. مولانا جي عبادت ۽ خشيت. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه تهجد جي نماز ۾ ايترو روئندا هئا، ايترو روئندا هئا، جي مصلو جيڪو آهي سو پسي پوندو هو. مولانا عبدالرحيم پڇمي جا رڪوع ۽ سجدا وڏا هوندا هئا. گهڻي وار سجدو ڪندا هئا، گهڻي وار رڪوع ڪندا هئا. ڪنهن پڇيو مولانا کي، مولانا ۽ رڪوع ۽ سجدي ۾ ڪيتريون تسبيحون پڙهو ٿا؟ ته مولانا جواب ڏنو، جي چير تون ماني کين توکي زوردار بک لڳي وي، چير تون ڪيترا ڳٽا ڀرين تو ڪڏهن ساريئي؟ ان ماڙهوء چين جا آئون ته نٿو ساريان ڪيترا ڳٽا ڀريائين. پوء چي ڪيتري کين؟ چي کيندو اچان، کيندو اچان جيسين پيٽ ڀرجي وڃي، بک لهي وڃي تير پوء نه کيان. مولانا عبدالرحيم پڇمي چيو جي آئون رڪوع ۽ سجدي ۾ تسبيحون پڙهان پيو، پڙهان پيو، پڙهان پيو جير منهنجو من ڀرجي وڃي تير ڇڏيان تيسين پڙهان پيو. ڪڏهن ساريون ناهي ڪيتريون پڙهان ٿو. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه نماز جير پڙهندا هئا تير خشوع ۽ خضوع نماز ۾ ڌيان ايترو هوندو هو جي آس پاس ڪورو ٿي پيو تنهن جي ڪوئي خبر ڪين هوندي هئي. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه جي باري ۾ حاجي ملوڪ رواڻي تنهن جا ڀاء حاجي محمد هو بيان ڪيئين ٿا. جي مولانا سفر ۾ هوندا هئا، اسين رات جو سفر ۾ مولانا ڀيرا هوندا هئاسين، ڪڏهن ڪه اسين رات جو 3 وڳي اٿيون، ڪڏهن ڪه 2 وڳي اٿيون، ڪڏهن ڪه 4 وڳي اٿيون. جهڙا پڻ اک کلندي هئي ته ڏسندا هئاسين جي مولانا سجدي ۾ هوندا هئا، مصلي مٿي هوندا هئا، دعائن ۾ هوندا هئا، يعني رات جو جيڪو الله تعاليٰ جي گهڻي عبادت ڪندا هئا. अच्छा लगा हो तो वीडियो को लाइक करिएगा और चैनल को सब्सक्राइब करिएगा। तो इंशाअल्लाह फिर मुलाकात होगी, दुआ में याद रखिएगा। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व।